وين المبالغ المالية اللي عندك؟ ايش هو؟ المبالغ المالية، وين الفلوس اللي كنت تستلمها؟ اخلص، بفتش البيت، اختصر طلعها، يلا. في شيء، في مبلغ هنا ولا ما في؟ نادي سليم خليه يجي. ولا يجي. ايه في خزنه، خليه يجي. في خزنه؟ ايه موجود مفتاحها، خلي الرقم سري بس. كم المبلغ اللي فيها يا سليم؟ فيها، اللهم صل على سيدنا محمد. مليون؟ مليون و200. حقت مين المليون و200؟ لحظه، حقت مين؟ هذه حقتي. طيب حقتك انت؟ وش تشتغل انت؟ انا جبتها من سوريا عشان بدي افتح. ليش ما حطيتها في البنك؟ لسه ما لا لا، هذه مواد مخدره، ها؟ كيف جبتها من سوريا؟ لا. خلاص خلاص. افتحها بس طول بالكم، والله انا جرجرتوني، طول بالكم. خليها تفتح، لا تفتح، قوم. تعال تعال بالسلامة. من ستر يا ابوي، طق بقدك.